میݙا اڄ ٻٹیرے پیا کوہیندے، بڑی خوش تھئی کھڑی وے۔ ہاں چاچو کٹ۔ ٻیا چاؤ چاچو، ٻیا چاؤ، بھڄ ونڄ۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں میکوں ݙیہدے پئے میݙے اپݨے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ ٹائم تقریباً تھیندا پئے صبح نال 7:30، 8 دا تے میں ایں ٹائم گھر کھڑا تھیا۔ تے اے ݙیہدے پئے وے ایں ٹائم میݙے ہتھیں دے وچ ڳتھلی ہے۔ تے تہاکوں پتہ ہے ٻٹیریاں دا موسم ہے۔ میݙے کول پنج ست ٻٹیرے گفٹ ہن تے اساں اڄ ول ٻٹیرے کوہینے ہیں تے انہاں کوں کھانے ہیں۔ اگر اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تے ایکوں لائک تے شیئر ضرور کریسو۔ ٻہوں ہی خوبصورت ہے، ٻہوں ہی پیارا ہے تے اساں ہݨ انہاں کوں کوہینے ہیں تے ول انہاں دی بھاڄی وغیرہ پکیسوں تے ولا کھاسوں۔ ݙیہدے پئے وے بالکل ہی جنگلی ٻٹیرا ہے۔ میں ایں ٹائم ایکوں پکڑ کے تے ہتھ دے اتے چاتی کھڑاں، ٻہوں ہی خوبصورت ہے۔ ہݨ تیکوں کوہینا میں۔ ابو ایݙے تھی آ۔ پاݨی دے پکڑو۔ نکی ہے یا کی ہے، ہونی ہے۔ ݙیکھو جناب، کافی سارے ٻٹیرے اساں کوہ کیتے ہن تے کافی سارے ایݙے کھڑے ہن تھئے۔ تے اے ہک ٻٹیرا کٹھا پئے۔ ہاں چاچو، ہاں ٻٹیرا کھانے ہیں۔ ݙیکھو جناب، اے دیسی ٻٹیرا ہے، خالص ٻٹیرا ہے، تے اساں ہݨ انہاں کوں کوہینے ہیں، بݨینے ہیں تے ولا کھانے ہیں۔ تے ایݙو میݙی بھتریجی کھاوݨ کیتے تیار کھڑی ہے کہ چاچا میݙا اڄ ٻٹیرے پیا کوہیندے، بڑی خوش تھئی کھڑی وے۔ ہاں چاچو کٹ۔ ݙیکھو جناب، اے ٻٹیرا ہے، ٻٹیرے کوں اساں کٹھے، اتنا ہک ٻٹیرے دا گوشت ہوندے وے۔ پہلے جناب ناشتہ تاں میݙا تھی ڳیا تیار، تے اساں ہݨ ڄلدے ہیں ناشتہ کرینے ہیں، جیکر کہیں بھرا ناشتہ کرݨے تاں آوے، اوکوں ناشتہ کروینے ہیں تے اساں ناشتہ کر گھنوں۔ ݙیکھو جناب، ناشتہ میݙا تیار تھی ڳئے، ٻٹیریں دی بھاڄی ہے تے نال لسی the glass لاتھے تھیا تے اے روٹی ہے۔ اساں ہݨ ناشتہ وغیرہ کرینے ہیں، کہیں دوست ناشتہ کرݨے تاں آوے، اوکوں ناشتہ کروینے ہیں۔ فی الحال اساں ناشتہ کر گھنوں تے ول اڳلا ماحول تہاکوں ݙکھلینے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻٹیریں دا سالݨ ویسے پکدا ٻہوں خوبصورت ہے، ٻہوں ہی چلارا پکا پئے۔ اساں سرائیکی زبان وچ سݙینے چلارا، اردو زبان ہے کیا پتہ کیا سݙیندے نے، ٻہوں چلارا پکا پئے، ٹیسٹی۔ ݙیکھو جناب، میں ایں ٹائم آ ڳیا اتھاں گر فریج بݨاوݨ۔ اساں تھوڑا جیہاں فریج بݨاوݨا ہئی تے فضل نال انہاں the phone آیا، جݨوں ساݙا فریج تھوڑا جیہاں شارٹ تھی کھڑے، آ تے جݨوں ساکوں بݨا ݙے۔ تے ہݨ ول میں ایکوں کھولے تے ول اے ݙیہدے پئے وے، اے جیڑھی ایندی وچ وائرنگ ہے فریج دی، اے وائرنگ تھئی کھڑی خراب۔ میں ہݨ ایکوں کھولے، ایݙو وائرنگ شائرنگ ایندی بݨا گھدی ہے، ہݨ مکمل ہے، تیار ہے، چلدا کھڑے۔ ݙیہدے پئے وے بلب وی آن بند تھیندا پئے ہݨ۔ ایں وائرنگ دے وچ رولا ہے، وائرنگ ول میں ایݙو ایندی بݨا گھدی ہے۔ تے اے فریج بالکل ہی نواں زیرو ہے، اے مریندا کھڑے ارتھ تھوڑا تھوڑا۔ تے ہݨ بالکل تیار ہے، چلدا پئے۔ تے اڄ دی ویڈیو دا اتھاں ہی کریندے پئے اینڈ، تے ول انشاءاللہ کہیں چنڳی جئی ویڈیو نال ملسوں سویرے۔ تے فی الحال خدا حافظ۔